بۈگۈن سۆزلەيدىغىنىمىز غەربكە ساياھەت. سۇنۇكۇڭ بولسۇن، جۇباجيې بولسۇن ياكى شاسىڭ بولسۇن، بۇلار ئالۋاستى. مەسىلەن، سۇنۇكۇڭ، جۇباجيې، شاسىڭلار تاڭسىڭغا قوشۇلۇپ، غەربكە نوم ئېلىشقا مېڭىشتىن بۇرۇن بۇلار ھەممىسى ئادەم يەيدۇ. ئالۋاستى بۇلار. ناھايىتى ۋەھشىي، قەبىھ. ئەمدى بىز بۇنى، بىز تېلېۋىزىيە تىياتىرىنى ئاساس قىلىپ سۆزلىمەيمىز. تېمىسى شاسىڭ ئادەتتىكى ئادەم ئەمەس. ئالدىنقى توققۇز سەپەر مۇشۇ ئاقارقۇم دەرياسىدا شاسىڭ سەۋەبىدىن مەغلۇبىيەتكە ئۇچرايدۇ. شاسىڭنى يەۋېتىدۇ. كىتابىنى ئوقۇساق، بوينىدىكىسى توققۇز ئادەمنىڭ ئىسكىلىتى، باش سۆڭەك ئىسكىلىتى. كىتابتا ئاپتور نېمە دەپ تەسۋىرلەيدۇ؟ تاڭسىڭنىڭكى بۇداقى مۇشۇ غەلىبىلىك غەربكە بېرىپ نوم ئەپ كەلگىنى 10-قېتىملىق مېڭىشى. تاڭسىڭنىڭ ئالدىنقى چەنشى دەيدۇ. توققۇز قېتىملىق ئالدىنقى ھاياتىدا مۇشۇ ھەر قېتىم مۇشۇ ئاقارقۇم دەرياسىغا كەلگەندە شاسىڭ تاڭسىڭنى يەۋېتىدۇ، بالىلار. كىتابىنى ئوقۇساق.